السلام عليكم البنات، كي دايرين؟ لاباس عليكم؟ بخير؟ تنتمنى انكم تكونوا بخير وعلى خير ان شاء الله. وهذا الفيديو يلقاكم في احسن الاحوال. تنقدم لكم مانو بنت صاحبتي جات عندي باش نعلمها شويه كويزين ماروكان. Allez, tu peux le dire bonjour Manon, présente-toi. Bonjour, je m'appelle Manon et je vais accompagner Rokaya pour faire la cuisine marocaine. سي بيان. دونك نمشيو على بركه الله. دابا غنبداو معكم بواحد الشلاضه، واحد لا سلطه تجي زويونه. Allez, vas-y Manon. On va mettre 4 tomates, du persil français et marocain avec 2 gousses d'ail, du riz, une tasse pour le riz et une tasse pour les lentilles, du foie, du paprika, du cumin, du safran, du curcuma, du sel et de l'huile d'olive. Bravo, bravo. Mais les lentilles, on va pas mélanger avec ça. Ok, on va voir. Voilà, non, ça c'est pour la salade. Et ça, c'est pour le tagine. Ok. Ok, ça marche? On va voir ce qui va se passer au fil de la vidéo. Voilà, voilà. Donc, احنا نشوفوا في الاخر اشنو نديروا. بقاو معنا ما تمشيو فين اوناريف. ها احنا رجعنا معكم البنات. انا درت الرز ديالي طيب، غسلت الرز ديالي مزيان كما تنقول لكم، حيت منه داك لافارين ورديته يطيب. ما درتش فيه الملحه، ولكن بالنسبه لي لونتي العدس درت فيه واحد شويه ديال الملحه باش ما تمشيش ليا الجلفه ديالو. دابا غنرجعوا معكم باش ان شاء الله نشرملوا الكبيده ديالنا. فوالا، غنديروا معلقه ديال القزبور ومعلقه ديال المعدنوس هنايا. وناخذوا الثومه ديالنا نحكوها، واحد داك جوج طريصات ديال الثومه ديالنا شويش باش نقطعو في مطيشه. المره اللي فاتت درنا الكبده في لي بروشيت، اوني لا ديرنيير فوا اون في بروشيت دو فوا. مي هاد المره هادي وريتها كيفاش نديروا لي بروشيت ديال لو فوا. مي هاد المره هادي بغيت نوريها الطاجين ديال الكبده كيفاش تنديروا ليه. فوالا، ناخذوا هاد التوابل ديالنا. On va mettre tous ici, tu vois. Voilà. دفعه واحده. Voilà. وناخذوا كركمه، الزعفران ديالنا خرقوم كما الخرقوم، نديروا تقريبا واحد المعلقه صغيره. النتيجه زوين هو صراحه. وناخذوا الزيت العود ديالنا، نديروا واحد 2 كويير à l'huile d'olive. Voilà. وناخذ لو سيل. ناخذ لو سيل. انا كما تعرفوني العزيز عليا ندير لو سيل بيديا. ناخذ تقريبا واحد شويش ماشي بزاف، وندير عندي الكبده وعندي القلب هنايا. دونك ناخذ هذا الشيء هذا بحال هكا نخلطوه. Et puis, on va tous mélanger ici, comme ça, hop. Travailler avec mes mains, je trouve c'est beaucoup mieux. Comme ça. La prochaine fois, tu vas faire toute seule ça. Hein? Ouais. Non, il n'y en a pas au lait, hein? Il n'y en a pas de lui. Hein? Pour l'instant. Hein? Pour l'instant, ça va. C'est pas trop difficile, en fait. C'est pas trop difficile, hein? فوالا، غنخليوها على جنب فواحد لاكوتي هنايا. وانتم غضحكوا مزيان حتى نعطي المانو تقطع ليا مطيشه، قشرات مطيشه بزز. Il a enlevé la peau Mano quand même des tomates. C'est la première fois qu'il fait, hein. Mais il est bien fait, hein. Je montrais à elle et après il était bien fait. Donc là, نوريها كيفاش نقطعوا مطيشه ديالنا ونخليها تقطع مطيشه بيديها. On va nourrir. Voilà. Regarde. Premièrement. Deuxièmement. Troisièmement. Il y en a 4. Ok. Et après, on coupe comme ça. Sois pas peur des tomates. Hop, comme ça. On fait comme ça. Hop. Si tu veux une planche, je te donne la planche. C'est bon. Et après, c'est comme ça. Sinon, tu coupes des petits morceaux. Tu coupes là comme ça en petits morceaux, c'est pas la peine de faire la même façon que moi.
Ouais, je vais déjà tester comme toi. D'accord. Bah, teste comme moi et après. Voilà, après on va voir. Bah voilà, on va laisser معكم Mano. Tu vas essayer de couper le tomate. Voilà. Tourne. Voilà. Bien. C'est bien. Mais ça pas jusqu'en bas, mais c'est pas grave. Fais attention tes doigts et tes mains. C'est bon. Et après on coupe. À 2 ou à 3 et après. Regarde Mano, c'est pas grave, mais tu peux le faire. Tu peux le faire. Regarde, pose tout ça ici. Pose tout ça ici. Et tu prends un et après un comme ça et tu le coupes comme ça. Pose tous. Voilà. Et après tu prends un et après un. Et tu... Voilà. Comme ça, c'est facile pour toi. Voilà, c'est très bien. Bon, خليو Mano تقطع لنا لي طوماط ديالنا وانتوما معايا ما تمشيو فين. Et tu le dis, allez. Là, on va mettre du cumin dans les tomates. Donc, une cuillère. Voilà, c'est bien. Laisse-la intérieure. Laisse la cuillère intérieure. Voilà. Un peu de ciboulette. Des ciboulettes. Encore un chouïa. Mets encore un peu. D'accord. C'est bon. De l'huile de pépins de raisin. Donc, une cuillère à soupe. Bien. C'est bon. Et de l'huile d'olive. Une cuillère, pareil. C'est bon. Il y a un petit peu, tiens, un petit peu de sel. Juste un petit peu, pas beaucoup. Parce que, non, encore un chouïa. Parce que déjà, encore. C'est bon, voilà. Un chouïa ديال الملحة. Voilà, نردو الطويج. Non, on mélange pas. Non, on mélange pas. Donc, نردو الطاجين ديالنا. نجيب الشبكة، نحط الطاجين ديالي. يتقلى داك المطيشة ونحيد منها. On va mettre là. Je laisse Mano à faire. On va mettre ça ici. On va les tomates, elle sera bien cuit. Et après, on va ajouter le foie. Ça. Et tout ça. Voilà. C'est bien. Donc, بقاو معنا ما تمشيو فين. نشوفوا الطاجين اللي صوبت لنا لاله مانو. Comment on va auguster qu'est-ce qu'il Nano il prépare pour nous. هنا وليت معكم ثاني البنات. هنا غندير البنات مع كاينه بنت صاحبتي وكاينه ساره بنتي هي جايه في الطريق خرجت من الخدمه. غندير لهم واحد جو تخوي. غنديروا جو تخوي. عندي هنا واحد الشويش ديال لو فريز وعندي لي دات تمر وعندي دي زاموند. عندي واحد كويير ديال شتي يقولوا ليه بالعربيه دي زاموند اون فيت اللوز. وعندي هنايا واحد الكيويه وعندي الشهديه. ندير لهم ان باناشي. دونك نوجد هذا الشيء هذا ونولي معكم ان شاء الله. فوالا انا البنات رجعت معكم. لو جو تخوي ديالي ها هو دا واجد. ودابا ها هي ديك الناس تشوفوه. فوالا il est bien comme ça. Voilà, ça sent bon plus que ça. Voilà, les tomates ديالنا ها هما دوك هنا طايبين. ساره الفوان ديالنا وهذا الشكل نديروه بحال هكا هنا مشرملين. لي جالوز. فوالا حنا درنا هذا الشيء هذا ديالنا هنايا كبيده ديالنا بحال هكا ونخليوها تطيب على خاطرها نسدو عليها ونخليوها طيب. صراحه انا نشلو واحد قطيره ديال الماء على حسب باش ناخذوا هاد لاصوص اللي بقى لينا في لابول فهاد السليفه ناخذوه ما نلوحو والو بحال نتوما راكم عارفين ديما انا جو جيت غيان. C'est ce que j'ai dit à Mano tout à l'heure, c'est vrai ou non? Ouais. On jette rien du tout. Voilà. نخليو الطويجين ديالنا نغطيو عليه ونخليوه ان شاء الله يطيب ومن بعد نوليو معكم نوريكم الشلاضه ديالي اش ندير فيها. فوالا. Là maintenant, juste comme ça, et ça va quelques minutes, il sera prêt. Et دابا غنوليو الشليضه ديالنا. نصفي بعدا هاد الشلاضه هادي ديالنا ونولي معكم. لو جو تخوي ديالي ها هو دا واجد. نديروه هنايا ان شاء الله. السلام عليكم.
فوالا لو جو فروي ديالنا هو هذا واجد. مي صافي ماني نخويوه بحال هكا البنات، كل واحد تنغنس لوطخ غير مانو باش تبون طوا اوسي. تيان صا السكوله حيد المونستاج وكاع. دابا انا نوجد داكشي ديال لاصالات ديالنا ونولي معكم هاد الفيلم، هاد الفيديو فيه شويش ديال الضحك. كاين هنايا عندنا الرز ديالنا اللي سلقناه، هو كما تتشوفوا ملقيتش عندي المايس ندير مطيشه، مي سي با غاف، سحبنا عندي المايس وما لقيتوش، دونك كندير واحد المطيشه كبيره. اون فا ميت اون طوماط افيك لو ري اي لا اون هنا عندنا العدس ديالنا اللي سلقناها، نديروها حتى هي هنايا ونقطعوا هذا الشيء. عرفتي هاد الشلاضه تجي زوينه، ولكن سي دوماج ما بقاش ليا ما لقيتش المايس، مي سي با غاف ماشي مشكله. فوالا ندير التوابل ومن بعد عاد نقطع داك المطيشه، ندير التوابل معكم باش ما يجينيش الفيديو طويل بزاف. دونك هنا نديرو واحد شويه ديال quoi Du poivre. Du poivre. On va mettre Un petit peu de poivre. Une demi-cuillerée. demi-cuillerée, نص معلقه ديال لو بوافر. فوالا نديرو واحد شويش ديال الملحه. Et un peu de sel aussi. نديرو نتوما على حسب الذوق، حنا دابا نديرو شويش ديال الملحه ومن بعد نخلطو، ومن بعد ما نخلطو نذوقو. وهنا نديرو باش انا حيت دابا تنوري مانو، تنعلم مانو كيفاش دير الطيب، دونك داكشي علاش تندير شويه بشويه. فوالا حنا دابا غنديرو بروميير كويير هي كمانو. Quoi? Ah oui. Une cuillère d'huile d'olive. L'huile d'olive. Une cuillère et demie. 2 cuillères. Voilà. Il est timide. C'est pour ça. والطويجن ديالنا ها هو هذا كما تتشوفوا، غنخليوه يشرب واحد الشويش وطالع منه سا سون بوان سا سون بون. فوالا طاجين اللي وجدت انا ومانو وجدنا اونصومبل، تنعلمها كوم سا elle va préparer des petits tagines à sa maman. Mais il faut acheter un tagine. Ah, Oui, déjà. ديجا il faut acheter un tagine. دونك بلوس كو سا انا عندي هنايا لي صوص ديالي، بصراحه ما فيا ما نصايب لي صوص. دونك عندي هنايا هاد لاصوص هادي انا تنستعمل هاد لي صوص هادي فيها لوماغا وفيها تحتاج فيها لوماغا وفيها الثومه وفيها الخيار. وهادي ديال المطيشه هادي حتى هي فيها لي سيبوليت وتتحتاج مع مطيشه وداكشي، يعني تتخلطوا بها مطيشه ديال الشلاضه. فوالا دونك انا غنقطع هاد المطيشه اللي عندنا هنايا ومن بعد نولي معكم البنات. خليكم ماشي ضروري ديروا الفرomage بحالي انا، ولكن انا تتعجبني الصراحه بحال هكا الفرomage، تتجي ميور وحسن. Attends ma chérie, je vais te donner à toi L'haricot vert. Ouais. L'haricot vert, elle met le thon, elle met Oui, oui, je sais, comme je t'ai fait moi avant. Et les... ها لا سالاد ديالنا واجده، لا سالاد اللي وجدت افيك مانو. ايبا فوالا ها هي الشريده ديالنا البنات، ها هي واجده. نزيدو ليها واحد شويش ديال لاصوص. اون فا ميت انكور شويه د صوص. انا درت بصراحه بزايد، درتها بزايد باش حتى الا بقات ليا نعطي منها بنتي تدي معاها اليوم باش تعشى. فوالا البنات ها لا سالاد ديالنا واجده، هي هذه او فوالا. وهاد المهم الشلاضه ديالنا البنات ها هي واجده. تيان مانو سا اون فا رامني على طابل. و لو طاجين ديالنا فوالا إلي بخي، ها هو واجد.
انا نهزو نوريكم كيفاش جا. هكا تيجي واقف في المريقه ديالو. انا بصراحه البنات بغاو المريقه، خليت لهم واحد شويش ديال لاصوص، بغاو لاصوص اي فوالا. ولو جو ديالنا فخوي واجد. دونك صافي وصلنا à la fin de vidéo. On va dire, on dit quoi Manu, parce que c'est toi que tu étais avec moi sur le vidéo. On dit au revoir alors. Commentez, likez. Et quoi d'autre? C'est tout. Partagez. Et puis c'est tout. bon البنات انا معايا مانو، معايا ساره بنتي، معايا مانو. دونك ما تنساوش ديروا لي لايكات وابونيو وكليكيو على الجرس باش يوصل لكم كل جديد قبيل ان شاء الله. الي تشاو بيزو.